اے چیک کری سکنے جی، اے تتا پانی نکلنا لگا وا، پریشر تساں چیک کرو کتنی تیزی نے وچ نکلنا لگا وا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، امید کریں سب ٹھیک ٹھاک ہوسو، اللہ راضی ہوسو، اللہ تعالیٰ حفظ و امان چ ہوسو۔ تے اے تکو بھائی ٹیم ریڈی ہوئی ہے۔ تے اج ساڑا کوئی چوتھا پنجواں ولاگ ہے جیڑا اس ٹی ایس او نے پمپے نے اپروں جیڑا نا اساں آ ٹائم اساں اتھوں سٹارٹ کرنے آں۔ اج اساں جائینا تتا پانی نی طرف، تے تتا پانی تو ہوئی تے اپر اساں جلساں کری جا ٹولی پیر وی جاساں، بنجوسے وی جاساں، تے ہجیرہ وی جاساں۔ تے بہت خوبصورت قسم نے نظارے تساں دسنے آں، خوبصورت قسم نے رنگ۔ تے سب تو پہلے تساں تتا پانی دسنے آں کہ کس وجہ تو اتنا مشہور ہے تتا پانی اور کیا سسٹم ہے۔ آخرکار جی اساں تتا پانی پہنچی آئے ہاں۔ تے تساں دسنے آں کہ جس جا نے اپروں تتا پانی نکلنا اور کتنا اس نا ٹمپریچر ہے۔ ہمارے حساب چ 100 پلس ٹمپریچر اس نا ہوسی، او وی تساں چیک کرانے آں، کیوں نکلنا، اے وی ہسٹری چیک کرانے آں۔ مولانا صاحب اتھا موجود ہیں، تے انہیں پچھنے آں کیا ہسٹری ہے۔ پہنچے آئے اس طرح سے تتا پانی میں سمندر میں کھلتے ہوئے ہاں۔ تے اے تکو کتنا سیک نکلنا لگا وا۔ تے تو اتنا ایک گرم پانی ہے، موٹراں وی لائیاں وا، جیڑے لوک اپنے گھر صبح صبح پانی کھڑنے، اور بہت ہی اچھا اتھا ماحول ہے۔ اور سائنس نے لحاظ تکیا جائے، ہر چیز نے لحاظ تکیا جائے، تے زمین نے تھلے کوئی ایہہ جی گیس ہے جس نی وجہ تو اتنا ٹمپریچر ہے اس طرح۔ اور انڈا جیڑا نا، اسے تے سٹو تے تقریباً 7 منٹاں نے وچ انڈا تیار ہوئی جانا۔ کوئی ہور تے دسنے جی جہاں پہ تتا پانی تے ٹھنڈا پانی ملنا ہے، او سٹ کر۔ اے چیک کری سکنے جی، اے تتا پانی نکلنا لگا وا، پریشر تساں چیک کرو کتنی تیزی نے وچ نکلنا لگا وا۔ انڈیاں نی چھلکیاں نی اتنی ساریاں ہونی ہے نا، خشک۔ اس لیے اپنی ہے۔ You're the light, you're the night, you're the color of my blood. You're the cure, you're the pain, you're the only thing I wanna touch. Never knew that it could mean so much. اے ہجیرہ شہر نے وچ تے گورا صاحب نی ہوئی ہے بس۔ تے اے ماں غلطی ہے سارے سدھارن دے ہیرے موتی۔ ہن آنے ویلکم ٹو ہجیرہ، انہاں نا ویلکم کرنے آں، اندر جلنے آں، بندے فل اندر کھلتے ہوئے ویلکم کرسن۔ تے اے وی ہن تساں دسنے آں، ہجیرہ بہت ہی پرانا بازار ہے اتھے نا۔ تے چلو جی، رایا جی، ہوئی جاؤ اوپر جی۔ اساں پہنچے ہیں جی ہجیرہ، ہجیرہ۔ تے ہن تے چاہ پینے آں، تے اتھوں لنگساں بھائی، اس وقت سونا ٹائم ہے۔ ٹھیک ہے، تے ہور کوئی نہیں؟ 2 روپے نا بسکٹ سٹارٹ ہوئے نے۔ او دنداں نا دبا کے جو ہے نا۔ بسکٹ اتھوں ذرا گھننے آں، تے پھر اگے نکلساں۔ تے ناشتہ اپر کرساں، نیندر اچھنی سی لگی، لیکن میں سین کوئی نہ ہو رہا جی۔ اتھے کرنے آں ناشتہ، بھائی ہور نے لے وچ چاہ، منجھی نا دودھ نہیں ہے جناب، تازہ دودھ ہے۔ تازہ دودھ ہے۔ ہن یہ ہے جی تازہ تازہ دودھ۔ اچھا، تساں دساں چاہ پی تے کہ کس طرح چاہ بنانے۔ اگر یہ چاہ اچھی بنائی تاں تساں ریویو کرساں، تساں تے چاہ پینی ہے ہجیرہ بازار وچ۔ کفیر ہوٹل نا نام ہے، کفیر ریسٹورنٹ۔ اگر چاہ نہ اچھی ہو جائے تو چاہ بالکل نہیں پینی۔ ہن چاہ پی تے ریویو کرساں۔ اے رہا ولی صاحب معائنہ کرنے نے اس بازارے نے بارے چ۔ شاہ صاحب کی ٹھیکہ دیسن۔ یہ آخری مارکیٹ ہے، بلی ہے بٹاستن۔ یہ تھوڑی بنائی جی۔ چیک کر سکتے ہو جی پانی، آ ہا ہا، برفے نا پانی ہے کہ کسنا ہے، بہت ہی ٹھنڈا پانی ہے۔ یہ سائیڈ اس نے سیڑھیاں ہیں۔ تو آپ کو تازہ پانی دساں۔ مجھے تم سے ملی اپنی ادا۔ کیونکہ تم ہی ہو، اب تم ہی ہو، زندگی اب تم ہی ہو، چین بھی، میرا درد بھی، میری عاشقی اب تم ہی ہو۔ پہنچی آئے ہوٹل نے وچ، تے اس ویلے اساں موجود ہاں راولا کوٹ نے شہر وچ، اتھے ناشتہ کرنے آں۔ تے اتھے وی تساں صورت حال تک دسنے آں تساں کہ کس طرح دی صورت حال ہے۔ تے ساڈے بندے وی نال موجود ہیں، تو ناشتہ اچھا تساں چیک کراساں۔ ماشاءاللہ بہت ہی اچھا موسم ہے۔ تساں کیا دسیا جائے کہ لاسٹ ٹائم اساں اتھے ناشتہ کیتا سی، بڑا اچھا سی تے اچھا معیار سی۔ تے تساں اتھے نے وی نظارے دساں، خوبصورت جگہ اتھے نیاں، او وی تساں دساں، راولا کوٹ نیاں بڑیاں مشہور جگہ۔ اس کی آخنے مسیراں نا شہر۔ تے اتھے نے مسیراں نال ملاقات تساں کراساں لازمی۔ سانسوں سے دور میں ہو سکتا ہوں مگر تجھ سے نہ ہو سکوں گا جدا۔ دنیا نہ سمجھے گی دل کو میرے ابھی، جو احساس تو